شرمند چاروکاں، السلام علیکم۔ مراگش بزان ءَ ما شمارا وش اتک کنیں۔ انچو کہ بلوچستان ءِ صورتحال ءِ سرا گپ بیت تو ما گندیں کہ یک مایوسی، دلپروشی گندگ بیت۔ تو بلوچستان اے وھد ءَ یک انچیں خراب صورتحالے ءَ گوزگا ایں۔ یک نیمگے ما گندیں کہ بلوچستان ءِ معاشی، سیاسی و سماجی صورتحال باز خراب ایں و دومی نیمگا امن و امان ءِ صورتحال مئے شمئے دیما ایں کہ ہمک روچ مردم جنگ کشگ باں یا آپریشن ءِ نام ءَ ما گندیں کہ مردمانی کوش ءِ حال دیما کئے۔ و دومی نیمگا بلوچستان ءِ موجودہ حکومت کہ استیں، اگاں آئی ءِ کارکردگی سرا گپ بہ بیت تو بازیں سیاسی رہنما کہ استاں، آئی کارکردگی سرا سوالات چست کناں، یا سیاسی مبصرین، زانتکار کہ استاں، بلوچستان ءِ موجودہ حکومت ءِ کارکردگی ءَ ماضی ءِ حکومت ءِ کارکردگی ءَ وھدے کہ دیم پہ دیم کناں تو موجودہ حکومت ءِ کارکردگی ءَ آ سک خراب بیان کناں۔ تو ما اگاں تجزیہ، تبصرہ کنیں موجودہ صورتحال ءِ سرا، تو موجودہ صورتحال کہ استیں گوستگیں 1.5 سال اگاں چارگ بیت تو یک انچیں بدترین صورتحالے کہ آ ماضی ءَ نہ بوتا یا ما گندیں کہ 99 ءَ پد پرویز مشرف اتکا، 2003، 4 ءَ بلوچستان ءِ حالاتانی خراب بوگ بندات بوتا، نواب بگٹی ءِ سانحہ بوتا و دگہ بلوچ سیاسی رہنما کہ استاں شہید کنگ بوتگاں۔ تو اے رنگیں یک صورتحالے نہ بوتا کہ موجودہ دور ءَ استیں۔ سیاسی کارکن بہ باں یا عام مردم بہ باں، آنی ٹارگٹ کلنگ، آنی چست کنگ، آوار جنگ، آناں جنگ و کشگ کہ استیں ہمک روچی کارے جوڑ بوتا۔ و دومی نیمگا ما گندیں کہ موجودہ حکومت کہ استیں، آئی کارکردگی، آئی کارکردگی اثرات ہچ وڑا گندگ نہ بنت۔ تو بلوچستان ءِ ڈیولپمنٹ یا ترقی ءِ عمل کہ استیں نہ صرف اوشتاتا بلکیں دومی نیمگا ما گندگا ایں کہ حکومتی کارکردگی نہ بوگ ءِ برابر ایں۔ و دومی نیمگا حالاتانی بہتر کنگ ءِ حوالہ ءَ یا حکومتی مہم ءَ دیما برگ ءِ حوالہ ءَ میڈیا کہ استیں، آئی یک باز مزنیں کردارے۔ بلے ما گندیں کہ بلوچستان ءِ میڈیا یا بلوچستان ءِ مستریں میڈیا ہاؤس کہ استیں، وش نیوز ہم ڈالچار کنگ بوتا یا ایدگہ میڈیا ہاؤس کہ استاں، آنی نیمگا توجہ دیگ بوگا نہ ایں۔ چونکہ میڈیا حالاتانی بہتر کنگ یا میڈیا ءِ کارکردگی چہ وڑا اہمیت داری، حکومتی کارکردگی، حکومتی کاراناں پیش دارگ، دیما برگ ءُ اجاگر کنگ، آئی توکا میڈیا ءِ ارزشت کہ استیں، ایشی ہم موجودہ حکومت ڈالچار کنگا ایں۔ چونکہ ما موجودہ حکومت ءِ ترجمان کہ استیں، اسپوکس پرسن، آئی ءَ چاریں تو آئی ءِ ہم یک صحافتی بیک گراؤنڈ استیں، بلے ایشی ءِ باوجود کہ استیں، اے وھدا آ ہم آ کردار ادا کنگا نہ ایں کہ ایز اے صحافی آئی ءَ ادا کنگ لوٹی۔ چونکہ یک بلوچ صحافی بلوچستان ءِ حالاتاں جوانی ءَ زان یا بلوچستان ءَ زان، بلے آئی ءِ کردار کہ استیں نہ بوگ ءِ برابر ایں۔ و دومی نیمگا ما گندیں کہ بلوچستان ءَ اے حالات کہ استاں موجود ایں، بلوچستان ءَ نہ صرف امن و امان ءِ صورتحال خراب ایں، بلکہ معاشی، سیاسی، سماجی یا انتظامی معاملات کہ استیں سک باز گمبھیر ایں۔ تو بلوچستان کہ استیں آ چہ وڑا ترقی کاں، دیمروی کاں، بلوچستان ءِ حالات گہتر بوت کناں۔ تو ہمے حوالہ ءَ مروچی ما گپ و تران کنیں، بلے وش نیوز ءِ چیئرمین کہ استیں، آئی ءِ چیزی ویڈیو کلپ ما شمارا پیش داریں کہ آئی ءَ بلوچستان ءِ موجودہ سیاسی صورتحال ءِ سرا، بلوچستان ءِ سماجی اور معاشی معاملاتانی سرا چیزی تبصرہ کتا، آ ما شمارا پیش داریں، پدا ما وتی مراگش ءَ دیما بریں۔ آئی ءِ اولی کلپ ءَ شما بچارے کہ آئی ءَ چے گوشتا، پدا مراگش ءَ دیما بریں۔ بہت شکریہ۔ بلوچستان کے حالات کے حوالے سے آپ نے بات کی۔ بلوچستان کے حالات ویسے تو پوری دنیا کو پتہ ہے، لیکن ہم لوگ چونکہ میڈیا کے اندر ہیں، ہم اس کو اور اینگل سے دیکھتے ہیں۔ وہاں پہ لا اینڈ آرڈر کے مسائل بہت زیادہ ہیں اور روزگار کے مسائل بہت زیادہ ہیں۔ بہت سارے ایریاز جو ہیں، اس کے اوپر کام کرنے کی مزید ضرورت ہے۔ پچھلے دنوں موبائل فون سروس کا بڑا مسئلہ ہوا وہاں پہ۔ اب وہ تو ایک بات اپنی جگہ پر ہے کہ جی لا اینڈ آرڈر بہتر کرنے کے لیے موبائل نیٹ ورک بند کیا، لیکن پورے صوبے کا موبائل نیٹ ورک بند کرنا وہاں کی اکنامکس کے اوپر، وہاں کی زندگی کے اوپر، وہاں کے تعلیم کے اوپر جو ہے کیا اثر پڑ رہا ہے، کتنی قیمت کے اوپر ہم لوگوں نے جو ہے اس فون سروس کو بند کیا۔ ان تمام صورتحال کے اندر جو آج بلوچستان کے اندر ہو رہا ہے کہ آپ رات کو سفر نہیں کر سکتے، آپ موبائل فون نہیں چلا سکتے، آپ ادھر کی اکنامکس کو کیا کر رہے ہیں؟ بارڈر بند ہے، بارڈر اگر کھلا ہے تو اس کی ایک اور رشوت کا انداز ہے چلانے کے لیے، جو دیتا ہے اس کے لیے ہے، جو نہیں دیتا ہے وہ اس کے لیے نہیں ہے۔ تو میں یہی کہنا چاہ رہا ہوں آپ کے توسط سے کہ حکومت بلوچستان کو خصوصی طور پر بہت زیادہ سنجیدگی سے چیزوں کو لینا چاہیے۔ عوام جو ہے وہ بہت زیادہ پھنس گئی ہے، بہت مشکلات کے اندر ہے، نوجوان بہت مشکلات کے اندر ہے۔ شرپمندیں چاروکاں، احمد اقبال بلوچ صاحب ءِ شما اے تبصرہ بلوچستان ءِ معاشی ءُ سیاسی سماجی صورتحال ءِ سرا دلگوش کو، تو آئی ءَ بلوچستان ءِ تہا کہ استیں ذرائع ابلاغ کہ استیں، آئی اہمیت ءِ بابت ءَ یا عوام الناس ءِ بہتری ءِ واستہ آئی کردار ءِ بابت ءَ گپ کتا، ایشی ءَ ہم دلگوش کنیں۔ ایک چینل ہے صرف بلوچستان کے اندر، باقی کسی میں اتنی جرات نہیں ہے کہ بلوچستان میں آ کے کام کرے یا کوئی میڈیا لے کے آئے یا کوئی ریڈیو کھولے۔ اتنے فائنینشل کرائسس ہے اور حکومت بلوچستان جو ہے وہ سننے کو نہیں تیار۔ آپ رابطہ کرنے کی کوشش کریں، آپ خط لکھیں، آپ فون میسج کریں، آپ کو کوئی رسپانس نہیں ملتا بلوچستان سے، کسی ادارے سے آپ کو رسپانس نہیں ملتا، ایک دم ایک خاموشی ہے۔ اور اتنا مشکل کر دیا ہے، لا اینڈ آرڈر بھی اتنا مشکل کر دیا ہے، بلینز آف روپیز جو ہے وہ فنڈز خرچ ہو رہے ہیں لا اینڈ آرڈر کے اوپر، لا اینڈ آرڈر نہیں ہے۔ جو ہمارے اراکین، معزز اراکین اسمبلی میں بیٹھے ہوئے ہیں، سارا دن چیختے رہتے ہیں، کچھ اثر نہیں ہوتا۔ بعد میں پتہ لگتا ہے کہ جناب عالی وہ ایک بل بھی پاس کر دیتے ہیں، پھر کہتے ہیں ہمیں پتہ بھی نہیں ہے۔ تو ان چیزوں سے بلوچستان ترقی تو نہیں کرے گا۔ سنسیریٹی اس وقت ہوگی جب لوگ خوش ہوں گے، لوگوں کو ایک چیز محسوس ہوگی کہ نہیں، ہماری گورنمنٹ ہمارے لیے کام کر رہی ہے۔ گورنمنٹ کیا کر رہی ہے، کسی عوام کو پتہ ہی نہیں ہے۔ ایڈورٹائز بھی نہیں کرتی، اگر ایڈورٹائز کرتی ہے وہ اپنے جعلی اخبارات میں کرتی ہے، وہ اخبارات DPR وہیں پہ چھاپتا ہے، وہیں پہ دیتا ہے، دو دو تین تین کاپیاں صرف جمع ہو جاتی ہیں اور کروڑوں روپے جو ہیں وہ سال میں کلیپس۔ تو یہ تو گورنمنٹ کا، جیسے پنجاب گورنمنٹ کرتی ہے، وہ اپنے لوگوں کو آگاہی دیتی ہے، لوگوں کو امید دیتی ہے، اشتہارات کے تھرو امید دیتی ہے، لوگوں کے اوپر جو ہے وہ محنت کرتی ہے کہ لوگوں کو اویئرنیس ہو کہ گورنمنٹ اس کے لیے کیا کر رہی ہے۔ اب گورنمنٹ آف بلوچستان، ہمیں نہیں پتہ چلتا گورنمنٹ آف بلوچستان کیا کر رہی ہے۔ شرمندہ چاروکاں، انچو کہ یک حکومتے دنیا ءِ کجام ہم جمہوری ملک یا یک حکومتے جوڑ بیت تو آ حکومت ءَ گوں مہلوک ءِ چیزے ایکسپیکٹیشن یا توقعات یا چیزے امید وابستہ باں کہ موجودہ حکومت کہ استیں یک نہ یک وڑے ءَ تبدیلی ءِ یا یک انقلابی ءِ، یک بدلی ءِ، بدلی کاری یا تبدیلی کہ استیں آ ثابت جوڑ بی۔ تو اگاں مہلوک ءِ توقعات کہ استاں آنے برعکس حکومت کار کن تو مہلوک یا سیاسی جماعت اپوزیشن آئی سرا ما گندیں کہ تنقید کاں، ایراد گی، حکومتی کارکردگی اگاں ماضی حکومتاں چہ انتہائی خراب بی تو آئی سرا بازیں سوالات چست باں۔ تو احمد اقبال بلوچ صاحب ءِ کلپ ءَ دلگوش کنیں، پدا ما شمارا دیمترا وتی مراگش ءَ پیش داریں۔ CM صاحب یہ تو بتائیں کہ جی ہم نے یہ اقدام اٹھائے ہیں اور اس کے یہ اثرات ہیں۔ اثرات جو ہیں وہ نظر نہیں آ رہے ہیں۔ اقدامات، لوگوں کو جو ہے وہ دبایا جا رہا ہے، لوگوں کی سانس بند کی جا رہی ہے، لیکن لوگ جو ہیں وہ خوشحال نہیں ہو رہے۔ کسی بھی چیز کو آپ اٹھا کے دیکھ لیں، بلوچستان کے اندر آپ کو مسائل ہی مسائل اس کے اندر نظر آئیں گے۔ مگر اگر آپ وزیروں کو دیکھیں اور ان کے جاہ و جلال کو دیکھیں، ان کے گھروں کو دیکھیں، ان کے جو ہیں وہ معاملات کو دیکھیں، ان کی گاڑیوں کو دیکھیں، تو آپ حیران ہو جائیں گے۔ یہ بھی بلوچستان کے اسی چھوٹے چھوٹے علاقے کے لوگ ہیں، ان کی دولت جمع ہو رہی ہے، اور جو بلوچستان کی عوام ہے، مفلس سے مفلس ہوتے جا رہے ہیں، ان کا روزگار ختم ہو رہا ہے، ان کا نظام ختم ہو رہا ہے، ان کی زندگیاں جو ہے نا وہ عذاب میں آئی ہوئی ہیں۔ اب ہماری اسمبلی میں غریب عوام کے لیے کیا بات ہوتی ہے؟ ہمیں تو کچھ سنائی نہیں دیتا۔ ہم روز اس کو کور کرتے ہیں، روز ہم CM کو کور کرتے ہیں، اور ان کے نیچے جو سسٹم انہوں نے رکھا ہوا ہے، وہ تو اس طرح کی بات کرتے ہیں جیسے کسی کی عزت نہیں ہے۔ نہ یہ بلوچی روایات ہے، نہ یہ دوسرے انسانی روایات ہے۔ مطلب یہ کیا سارے ہمارے، کیا بلوچستان کے اندر اس وقت کوئی ذی شعور لیول کے لوگ نہیں ہیں کیا، جو کہ عوامی مسائل کو سنیں، سمجھیں، بیٹھیں، بات کریں؟ اگر اس طرح چلتا رہا تو معاملات اچھائی کی طرف نہیں جائیں گے۔ مڑادار چاروکاں، چونکہ ودا بلوچستان یک انتہائی یک گمبھیر صورتحال ءَ گوزگا ایں، چونکہ ما شمارا مختلفیں بلوچستان ءِ دمگاں، بلوچستان ءِ امن و امان ءِ صورتحال ءِ سرا مختلفیں نیوز دئیں، وش نیوز ءِ سرا، چونکہ شما دیست کنے، چارت کنے کہ بلوچستان ءَ اے وھد ءَ کشت و خون ءِ کہ استیں، کشت و کوش ءِ بازار گرم ایں۔ آ کشت و کوش کہ استیں کجام صورت ءَ بوگا ایں، بلے آئی ءِ توکا مرگا ایں کہ یا کئے کہ استیں بیران بوگا ایں، آ بلوچستان ءِ ہما مردماں یا مہلوکاں کہ آیانی بنیادی تعلق چہ بلوچستان ءَ ایں۔ آ دہشت گردی ءِ نام ءِ سرا جنگ باں، مکبر ءِ نام ءِ سرا جنگ باں، یا ٹارگٹ کلنگ ءِ آماچ باں، سیاسی کارکن جنگ باں، تو اے کشت و کوش کہ استیں اے وھدا بوگا ایں۔ اشی ءَ بلوچستان ءِ ما گندیں کہ حالات یا امن و امان ءِ صورتحال ءِ سرا بازیں سوالیہ نشان جتا۔ تو مروچی ہم ما دیستگ کہ بلوچستان ءِ بازیں دمگاں کشت و خون بوتا، چیزے مردم کہ استیں جنگ بوتگاں یا بلوچستان ءِ قومی شاہراہ کہ ہستیں محفوظ نہ آں، بلوچستان ءَ مھلوک اگاں سفر کاں، یک خوفی ماحول ءَ سفر کاں، انتہائی سخت سیکورٹی ءِ باوجود کہ ہستیں بلوچستان یک گمبھیر صورتحالے ءَ گوزگا ایں۔ بلے مھلوک ہمے امید کن کہ حالات ٹھیک باں۔ تو بلوچستان ءِ موجودہ خراب حالات ءَ بہتر کنگ یا بلوچستان ءَ صحیح ٹریک ءِ سرا آرگ ءِ واستہ چے کنگی ایں یا موجودہ حالات ءِ پیش نظر ءَ ما اگاں بچاریں کہ حکومت چے کن، ادارہ چے کناں، وفاقی حکومت ءِ چونیں کردارے؟ احمد صاحب ءِ گپ ءَ دلگوش کنیں، پدا مراگش ءَ دیما بریں۔ مختلف مکاتب فکر کے لوگوں کو جو بلوچستان کے طول و عرض میں پھیلے ہوئے ہیں، ان کو بلانا چاہیے، ان کو ڈسکس کرنا چاہیے ان کے ساتھ کہ آپ کوئی رائے دیں، کوئی مشورہ دیں۔ یہ تو نہیں ہے کہ آپ جو ہے جناب عالی دروازہ جو ہے وہ بند کر دیں کہ آپ آ نہیں سکتے ہیں۔ ابھی آپ نیپال کی مثال دیکھ لیں، بنگلہ دیش کی مثال دیکھ لیں، کیوں حکمرانوں کے اوپر یہ چڑھ دوڑے، کیوں یہ نوبت آ گئی ہے کہ وہ انہوں نے ان کا گریبان پکڑ لیا ہے؟ کیونکہ سنتے نہیں ہیں، اپنی دنیا میں مگن ہیں، اپنے معاملات دیکھ رہے ہیں، صرف اپنی پراپرٹیاں بنا رہے ہیں۔ تو ایک ٹائم اس طرح آئے گا کہ عوام جو ہے وہ پہنچ جائے گی ادھر۔ عوام عوام ہوتی ہے اور یہ عوام کا ملک ہے۔ تو آپ کی وہ فرمائش تھی کہ میں وہ اپنے شعر پڑھوں، جو میں نے کچھ سال پہلے لکھے تھے کہ درپدری ہے عجب اپنے ہی وطن میں، چمن میں جانا مشکل ہے اپنے ہی وطن میں۔ جو خطا مجھ سے نہ ہوئی سرزد کبھی، چاک گریباں پھر رہا ہوں اپنے ہی وطن میں۔ چاکری میں ہے یہاں ہر ایک آبیار، غیرت پیر ہو رہی ہے اپنے ہی وطن میں۔ شرمند چاروکاں، احمد اقبال بلوچ صاحب ءِ شما اے ہیال ءُ لیکہ دلگوش کتاں، چونکہ آئی ءَ چیزی اہمیں معاملاتانی سرا تبصرہ کو، چونکہ آئی ءَ بلوچستان ءِ حالاتانی سرا یا میڈیا ءِ کردار ءِ حوالہ، بلوچستان ءِ حکومت ءِ کارکردگی، آئی ءِ اثرات گندگ نہ بوگ ءِ حوالہ گپ کو، حالاتاں ما چون بہتر کت کنیں یا موجودہ حکومت کہ استیں، آئی ءِ بے سوبی یا ناکامی کہ استاں، اے حد ءَ بڑتگاں، ایشی چی بنیادی سبب ایں؟ مڑدار چاروکاں، ما ہمے تجزیہ ءُ تبصرہ کہ استاں، مروچی ہمیشی موضوع جوڑ کنیں ءُ مراگش ءَ دیما بریں۔ ما کوشش کنیں کہ سیاسی جماعتانی رہنما یا چیزے سینئر صحافی چہ بلوچستان ءَ یا تجزیہ کار آہاں گپ تران بکنیں کہ حالات اے حد ءَ اے نہج ءَ سر بوتگاں تو ایشی ءِ مستریں سبب یا وجہ چی ایں؟ ءُ اے حالاتاں بہتر کنگ ءِ واستہ موجودہ حکومت کہ استیں، اے چے کنگی ایں؟ یا میڈیا ءِ بلوچستان ءِ تہا یک مزنیں کردارے، یا میڈیا ءِ ذرائع ابلاغ کہ استیں، آئی ءِ اہمیت اے وڑا نظرانداز پرچا کنگ بوگا ایں؟ مجموعی صورتحال ءِ سر گپ کنیں۔ بریکے وھد بوتا، بریک ءَ پد شمئے ہزمت ءَ ساڑی بیں، گیشیں گپ ءُ تران کنیں۔